من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم 10واں پارہ 2 سے 3 رکوع تک کی تلاوت پڑھ رہا ہوں۔ اللہ پاک اپنی بارگاہ میں قبول اور منظور کرے اور مجھے صحیح پڑھنے کی توفیق دے، آمین ثم آمین۔ اذ یقول المنافقون والذین فی قلوبہم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد كداب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم كداب آل فرعون والذين من قبلهم كذبوا بآيات ربهم فأهلكناهم بذنوبهم وأغرقنا آل فرعون وكل كانوا ظالمين إن شر الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون الذين حتى منهم ثم ينقضون آذانهم في كل مرة وهم لا يتقون فإما تثقفنهم في الحرب فشرد بهم من خلفهم لعلهم يذكرون وإما تخافن من قوم خيانة فانبذ إليهم على سواء إن الله لا يحب الخائنين آمین ثم آمین۔ 10واں پارہ 2 سے 3 رکوع تک کی تلاوت میں پڑھی۔ اللہ پاک اپنی بارگاہ میں قبول اور منظور کرے اور پڑھنے میں کوئی غلطی ہو تو اللہ تعالیٰ معاف فرمائے اور ہم سب کو اللہ پاک مدینے کی گلیوں میں سیر کروائے اور اللہ پاک سب کو قرآن پاک پڑھنے کی توفیق دے اور نماز قائم کرنے کی توفیق دے، آمین۔